ناں زہیراں چاڑ زرتگ، ناں جہان ءَ گپ جتگ۔ اف صدق ءَ بات ءَ مرچی بے زبان ءَ گپ جتگ۔ او من چہ پیم بے حال باں چہ لیلۃ القدر ءِ شپ ءَ۔ من چہ پیم بے حال باں چہ لیلۃ القدر ءِ شپ ءَ۔ او نشتگیں ما دو پہ دو کہ تہنا بان ءَ گپ جتگ۔ واہ یار واہ۔ او چو منی امروز گوستگ اے تہاریاں شپ ءَ۔ چو منی امروز گوستگ اے تہاریاں شپ ءَ، تو بگندے زرتہ شیریں ماہکان ءَ گپ جتگ۔ واہ۔ چو منی امروز گوستہ اے تہاریاں شپ ءَ، تو بگندے زرتہ شیریں ماہکان ءَ گپ جتگ۔ او شتاں آ وہد ءُ باری کاپر ءُ کہیر ءُ کلیر۔ او شتاں آ وہد ءُ باری کاپر ءُ کہیر ءُ کلیر، من چہ دور ءَ داتگ آواز تو گدان ءَ گپ جتگ۔ اف صدق ءَ بات ءَ مرچی بے زبان ءَ گپ جتگ۔ او مولد ءَ زاناں کہ مرچی گنجیں ہیراتے پریں۔ مولد ءَ زاناں کہ مرچی گنجیں ہیراتے پریں، بی بی ءِ مزیں دلے کہ دست ءِ وان ءَ گپ جتگ۔ واہ یار، کیا بات ہے، زبردست۔ مولد ءَ زاناں کہ مرچی گنجیں ہیراتے پریں، بی بی ءِ مزیں دلے کہ دست ءِ وان ءَ گپ جتگ۔ ہچ چشیں گپے میاہ ءَ زاہد ءَ پہ سر مبات۔ ہچ چشیں گپے میاہ ءَ زاہد ءَ پہ سر مبات۔ ہچ چشیں گپے میاہ ءَ عابد ءَ پہ سر مبات۔ زندگی رازاں گوں نشتگ، ما دمان ءَ گپ جتگ۔ واہ یار، کیا بات۔ ناں زہیراں چاڑ زرتگ، ناں جہان ءَ گپ جتگ۔ اف صدق ءَ بات ءَ مرچی بے زبان ءَ گپ جتگ۔ ہچ چشیں گپے میاہ ءَ زاہد ءَ پہ سر مبات۔ زندگی رازاں گوں نشتگ، ما دمان ءَ گپ جتگ۔